ماہتاک ویژنری ءِ جنوری 2022 ءِ نوکیں تاک چاپ ءُ شنگ بوتگ۔ ماہتاک ویژنری ءِ جنوری ءِ تاک ءَ نامداریں نبشتہ کار ءُ تجزیہ کارانی نبشتانک، گوادر کو حق دو ءِ دراہیں تک ءُ پہنات ءِ سرا نبشتانک ہواراں۔ بلوچستان ءِ سیاسی، چاگردی، دود ءُ ربیدگی ءُ ادبی جاورحالانی سرا سرجمی ءَ زانتکار ءُ نبشتہ کاراں وتی لیکہاں درشان کتگ۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ آزاد عدلیہ نہ بوہگ ءَ چہ درستاں مستریں تاوان پاکستان پیپلز پارٹی ءَ رستگ۔ پاکستان ءِ آئین ءِ بانی ذوالفقار علی بھٹو ءَ انصاف نہ رستگ، گڑا یک عام لس مہلوکے چوں انصاف رسیت؟ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ مردم ءِ دست ءَ ایل این جی، شکر، آرت ءُ درمان فارن فنڈنگ اسکینڈل ءَ گوں مین انت۔ آ مردم ءَ ریاست مدینہ ءِ مثال دیگ ءَ لج کنگ لوٹیت۔ اے ثابت بوتگ کہ اسپتال ءِ نام ءَ پنڈتگیں زر پارٹی فنڈ ءِ تہا شتگ۔ اٹارنی جنرل آف پاکستان خالد جاوید ءَ گوشتگ، نواز شریف ءِ واتری ءِ معاملہ ءَ شہباز شریف ءِ سرا توہین آمید گس ءِ کاروائی کنائینگ مئے مول ءُ مراد نہ انت۔ شہباز شریف میڈیکل رپورٹانی بابت ءَ دراہیں چیزاں سرجم بکن ءُ دراہیں میڈیکل رپورٹ ءَ مارا بداں، تاکہ ما وتی معاملہ ءَ آمید گس ءِ بدل ءَ ہمودا گیش ءُ گیوار کنگ بہ باں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ملتان گیریژن ءِ دور کتگ ءُ سدرن کمانڈ ءِ گیمز ءِ سیشن ءَ بہر زرتگ۔ I S P R ءِ ردا وار گیمز ءِ مول ءُ مراد جنگ ءِ میدان ءَ آؤکیں چیلنجزانی ہلاپ ءَ آپریشنل پلانز ءِ جوڑ کرگ انت۔ آرمی چیف ءَ وار گیمز ءِ باسکانی پیشہ ورانہ ہژاری ءُ محنت ساڑتگ انت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 56 نوکیں کیس رپورٹ۔ کوئٹہ ءَ کرونا وائرس ءِ شنگ بوہگ ءِ شرح 6.54 درسد بوتگ۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ کیچ ءِ سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ایر جتگ ءُ گوشتگ کہ شہید قوم ءِ ہیرواں، آہانی قربانی ضائع نہ بیت۔ ناشرکارانی ہلاسی ءَ سرجمیں قوم یکجاہ انت۔ کوئٹہ ءَ وتی لوٹانی حق ءَ ینگ ڈاکٹرانی ہڑتال گوستگیں 3 ماہ ءَ چہ برجاہ انت۔ ینگ ڈاکٹرانی زہرشانی کیمپ سول اسپتال ءَ برجاہ انت۔ او پی ڈیز بائیکاٹ ءِ سبب ءَ نادراہ جنجال۔ کوئٹہ ءَ میڈیکل ءِ نودربرانی زہرشانی 54می روچ ءَ سر بوتگ۔ میڈیکل ءِ نودربر پی ایم سی ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ واستہ خصوصی ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوہگ ءَ انت۔ صوبائی سرکار ءِ نیمگ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ بیسہ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم ہشک ءُ سارت ءُ گوریچانی دمگ ءَ سارتی ءِ زور گیش انت۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4 degree centi grade record king بوتگ۔ ایشی ءَ ابید زیارت ءَ -4، کلات ءَ -7 degree centi grade record. Pakistan super league P S L season 7 ءِ افتتاحی میچ ءَ ملتان سلطانز ءَ کراچی کنگز 7 وکٹ ءَ چہ پروش داتگ۔ ملتان سلطان ءَ 125 رن ءِ ٹارگٹ 19می اوور ءَ سرجم کتگ۔ ملتان سلطانز ءِ کپتان محمد رضوان ءَ 50 رن جوڑ کتگ۔